زینبم یارالی، زینبم یارالی، بیلمیرم هارالی، زینبم یارالی، بیلمیرم هارالی. آجیوام دیندیر حسین، آجیوام دیندیر حسین، غملی‌یم، عزالی‌یم. آجیوام دیندیر حسین، غملی‌یم، عزالی‌یم. سن اوخو نیزه‌ده قرآن یارالی. سن اوخو نیزه‌ده قرآن یارالی. من دئییم جان یارالی، جان یارالی. من دئییم جان یارالی، جان یارالی. سن منیم خانیمی یوللاییب. نه دئییم سیزه؟ خانیم دوردو. قوی بونو دئییم، بیر بند اوخویوم، دعا ائله‌یک. خانیم دوردو آیاغا. خانیم، منه باخین، منه باخین، سیاللار. منه باخین. خانیم دوردو، خرابه‌نین قونشوسوندا قاپیلاری ووردو. دئدی: «منه بیر قدیفه وئرین، سالیم بالامین اوستونه. بالام اؤلوب، بالام اؤلوب. روزی، بالام اؤلوب، بالام اؤلوب.» بیلیرسینیز نه دئدی؟ بهزاد، بیلیرسینیز نه دئدی او جاوان؟ دئدی: «بو خانیمین معجریدیر، 4 ایلدیر بالالارینا حسرت قالیب. 4 ایلدیر بالالارینا حسرت باخیر.» زینب دولاندی، هر قاپینی ووردو، باغلادیلار یوزونه طیار. ها، قاپیلاری باغلادیلار یوزونه. خرابه‌یه وارد اولاندا الینی آپاردی باشینا. «بی‌بی، بی‌بی، بیر قدیفه تاپدین؟» دئدی: «یوخ. بو بالام قره یازیدی، ائله بو گرک قره معجره بوکوله.» الله بو معجر صاحیبی‌نین دردینه درمان ائله. الله بو معجر صاحیبیندن بیزی خجالت ائله‌مه. الله بو آغلایانلار، بو اوخشایانلار، بو علی، زهرا، حسین دئینلر، لبیک دئینلر، الله بونلارا سرطان حنجره وئرمه. الله سنی یاندیریم، اونلار کی مریضدیلر، گرفتاردیلار، دردینه درمان ائله.